ڈیمونسٹریشن ءَ چی آں، ما ہمیشی پہ شامل بیث ایں، وتی یکجہتی ڈسگا۔ مئے کوشش ہمیش است کہ جی ہرچی سنگت بلوچستان پہ اے پاکستان ظلم زیادتی کنگ ءَ، انٹرنیشنل کمیونٹی ءَ ما اے باور کناں ڈسوں کہ چے بلوچستان ءِ گوما زیادتی بوگ ءَ، پاکستان ءِ فوج، پنجابی اے کنگ ءَ جی۔ ہمے خاطرا مئے مرچی مچ بیثاں سنگتانی گوں یکجہتی ءَ کہ بیائے ما دو سنگت بلوچ یکجاہ باں، ہما وخت ما کل یاد نبیساں، مئے ساتھ دیما نہ روتے۔ ما تی بلوچاں بھی ہمے اپیل کنی کہ مئے ہستیں بلوچستان ءِ، مطلب، تی ہرچی پنجابی مارا پراما، مئے مقصد حاصل نہ بی۔ ہما وخت کہ ما کل پیاندا نبیساں، وتی بلوچستان ءِ آزادی ءَ ٹاک نکساں، جدوجہد نکساں، مئے مقصد دیما نہ روت۔ ما ریکویسٹ کنی درستاں بلوچاں کہ بیائے پیاندا باں۔ اگر اے رنگا نشتے ما بلوچستان نبی، ما بلوچ نام پشکپی، بلوچستان مئے چی روتے۔ ما مرچی یو این ءَ، یو این دو انٹرنیشنل کمیونٹی ءَ اے درخواست کنی کہ ہر چیز شما سپورٹ پاکستان ءَ کنگ ءَ، مارا تو جنگ ءَ، مئے پجی پجی شمارا بھی کلان ہمے سامان شما دئیگ ءَ، آیا چہ ٹیررسٹ ہم یا چہ جہادی تنظیم ختم کنگ ءَ، ہما مئے خلاف استعمال بوگا، ہما شمئے خلاف استعمال کنگ ءَ۔ بس ہمے مئے ریکویسٹ کنی دو کل بلوچاں کہ بیائے ما یہ ہندا کل یا دست یہ ہندا کنوں، اے ملک ءَ چہ وتی آزاد کنوں بلوچستان ءَ۔ مہربانی۔